واجہ مارا چوکی بیگی گئے۔ چوکی وسائل ہر چی ہستے مارا بدائے گو۔ گوش کن، خارجی بیار، خارجی۔ ایرانی میار منی واسطہ۔ من وتی چوک شات نہ بیاں پہ نقلی چیزانی گورا کنگا، واللہ۔ مارنگ من دلار گونی کہ ترا جاپانی بداں۔ ایرانی بدے بابا، ایرانی بچہ ہمان قیمت کمتریں چہ مایاں بدے لاتی۔ من حرامیں، ما اگہ چوکے واسطہ وتی چشیں چیز بزیراں۔ ہاں واجہ، گڑا ما چی بکنوں؟ ایرانی شمارا بدیاں یا نہ خارجی؟ تو بچ جنینان ناز دان بابا، ہر چی لوٹی بدئی۔ ماشینکی زیرہ؟ شر شر، تی واسطہ ماشینکی زیرہ۔ گوشاں ماہکان و مرہان و عائشہ واسطہ جوری جوری پچ بزیر گوں، بستگاں دلمانگاں۔ ہاں، یہ شر ہیں؟ ہاں، بد نہ، شر، چوک گورا کناں۔ سجادہ و فرحان ءَ مشموش، آیانی واسطہ جوڑی جوڑی گد زیر گوں۔ دو جوڑی چہ مردین پوچان بدہ، یکی شی اندازہ ببی۔ ہمے شر، ہمیشی شر۔ بچہ شوقین باں۔ ہمے زردا بدئے گوں، زردا۔ ہاں، ہمشی، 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 ہمشی۔ چی شر نے؟ ہاں۔ شما واجکار بچہ باری چینچکا بیتا۔ بچہ شر شر، قیمت مناسب کن ادرون۔ شی 750۔ کو 750، ہاں؟ ہاں، شر۔ بیا شے۔ واجکار بل کلو کے کم ترے کن۔ 700 حساب کن بابا، 700 حساب کن، گیشتر مکن۔ شر، مشکل نہ، 750 کم کن تے۔ واجہ رمز چونتا؟ 57 79۔ واجہ شی موجودی مونی؟ وے، یاران و دوشی آتکن، تنیدی من دست نجتگن۔ مہرنگ تو من کار نبرتا دگہ جاگاہے، ادا اودا کہ پول نکشتا؟ وے، نا، من و نبرتا، زاناں من چی کناں؟ واجہ تو واب ئے، یارانی انگہ 10، 12 روچ ءَ۔ او، 10 روچ؟ تو دگہ کارے کن شریں۔ چہ کارے؟ تو شان لیک، ہنچو کہ یاران آتکن شپا، صبح سرا من انشاءاللہ تی دکان دپا جائے کو، من کان تی زران دیاں۔ جی نا، من داں 10 روچ صبر کت نہ کنوں۔ چیزن قیمت دو برابر بی۔ من وتی سرمایہ بند کت نہ کنوں۔ واجہ پری 700,000 تومن تی سرمایہ بند نہ بیتنی، 700,000 تومن چی آں؟ روچ دیم ءَ گپتا۔ مئے دپتراں بازیں 700,000 حساب ما۔ من برات اقبال بیکاریں، ما ہشت نفریں، مئے یارانے بلے بازاں۔ تو مارا اے چیزاں بدے، ما تئی زراں دئیں۔ منی گوار، مئے گوما وام نبی۔ واجہ ہوشتر بی بی، دیر بچار۔ ہر مبو سرمباں مچار۔ مئے چیزاں بدئے، ما تئی زراں دئیں۔ من برات، وام گوں منا نبی، بیا وتی کاٹا زیر۔ بیار سجاد جان، تو شی دائمنا۔ شکیان دائمنا۔ تی واسا دکان زیر شرے۔ برے مہرنگ شی گوما گپ و فائدہ نیست۔ یا اللہ پاک، ہچ مردین یا چوک جنینان دیما شرمندہ مکن۔ چی زانو؟ ہر کا کئے وام، ہر کا کئے وام، من چی؟ اے دکان یارانی جاگے؟ لوگ ءَ نندگ پہ مردین ءَ شر نہ ایں۔ من گڑا چطور بکناں؟ برو کار کن، دگہ چطور کنے؟ کار نیے، تو چیا سرپد نہ بئے شر؟ کار مچیں، بلے تو وا کاری دیمی نئے۔ تو وا پہ ہبر سرپد نہ بئے۔ تو چیا مئے دل ریش کتا؟ اے اردلکاں تو بچار، چا چطور انت چہ تئی بیکاریا۔ من اشاں گنداں منی دل چو ٹکر بی۔ من وا اشان پکراں، من اشان پکر ہستیں۔ ہوئے سر، برات گوں وتی پکراں۔ تو وتی لاپا در نیائے، تو دگہ براتے ہم آرتا۔ مہرنگ، آ منی براتیں، آئی چہ منا چہ بغیر دگہ کئے ہستیں؟ گڑا برو کاری شوہاز کن درگیج۔ ہشکیں نندگ ءَ چی بی، چی رسی ترا؟ شما من نام ءَ گرگا ات ئے؟ نا سمیر، تئی نام ءَ کس گرگا نہ انت۔ من اشکو، تئی جنین من نام ءَ گرگا ات۔ ہاں واجہ، تو ترگ ءَ سیر کو؟ گندئے منی برات، نشار من نام ءَ گرگا ات۔ بابا برو کار کن۔ نی من دلجموں من نام ءَ گرگا ات ئے۔ تئی گورا ہبرا فائدہ نی۔ اقبال، تو برو باندا کارے شوہاز کن درگیج۔ پدا پہ کار؟ کار کجیں؟ کار درگیج؟ کار من ترا پیش داروں۔ تو بس کار کن۔ بازار ءَ مردم بیگاہ ءَ نشتگاں، حلیم با کناں، آش با کناں، بلے سوبا کس نی۔ تو سوبا برو بٹے با کن۔ یہ گرم جلا بٹ وش رو، ادا مسافر کئے، دگہ مرزا رواں، بازارچیا رواں، بٹ شوق رو۔ تو برو بٹے بہا کن۔ یہ بٹ بہا کنگ دن سرمایہ نہ لوٹی۔ ایشی پکر ما کتا۔ تو برو یک گونی برنج، 10 کیلو کابلی، دگہ روگنی وام زیر، ایشان زراں تو دو روچ توکا درکار ئے۔ منا کئے وام داں؟ تو ہمت کن۔ شر، چاراں باریں۔ ناکو بابا را بازار ءَ بٹ بہا کنت، مئے واستا کارے گوں۔ ہاو مہران جان، نی شما ورے ہمسایگاں بدیے، شر بورے۔ ناکو نی مار سبارگ بی؟ ہاو، سبارگ چی؟ نی شمارا شام بی، ناریگ بی، شر ورے۔ ہاں اقبال، تو بچا یہ بزا چتو کتگاں، سبارگ نام اشکو چتو گلاں۔ برو کارے کن، بٹے بہا کن۔ نشار راست گوشی نا۔ کپتگئے لوگا، منی سوجا زیر و برو۔ شریں، تو وت چی کنے ہاں؟ ما بس سوج دیوں، آؤں کجام سوج؟ تئی سوج پیسہ نہ باں۔ لہتے سوج مردما سیر کن۔ نی جاک مکنے، نندے آرامی، ہمشش شمارا سبارگ رست، شام رست، چہ منی سوج برکتا۔ نی مارا واپسوں۔ جاک مکن، شما آواز مئے۔ بیا، بیا، وشیں بٹاں، بیا، بیا، کابلی ہلاس بیتاں، بلے کنے۔ بیا، بیا۔ بیا، بیا، ہلاس بیتاں، بیا۔ بیا، بیا، وشیں برنج توک سرا ہلاس بی، بیا۔ تو ادا نشتگے، ترا خیر ایں؟ بس گپا بل، من لوگا شت نہ کناں۔ چی بیتا زانوں؟ بے داشتن بڑ جادہ سرا شنگ کتن ریتکن۔ منا ہوجی کتا برو دکان یے بگر پاوا۔ دکانی توکا بنے بہائی کن۔ دکان من چہ کجا بیاراں اے ڈکالا؟ گوشی ماشینان روگ آیگ ایں، ادا جادہ دانس چست بی۔ دنز رچاں برنجان توکا، تو برنجان دے مردماں، مردم مریض باں۔ او، اے اوں گپے، ایشی ءَ راست گوشے۔ او نہ نبی نہ، جادہ سرا دنیگا چیز بہا بی۔ سمیر، تئی سلیں سوجاں بنت، تو منا مردمانی وامدار کو۔ منی سوج برابر ءَ، تو کاری موہی نہ۔ من چتو کاریگے نہ، بہداشتا کہ منا نشت۔ منی بیشتی من جوڑ تو آپ لاپ تو تنی وادی۔ گڑا تو ہچ بہا نہ کو؟ بلے، چو لوہیگ نیم من بہا کو اندازہ۔ بلے یہ من داتاں وامداراں، انگہ گپڑی پدا منا وام پہ۔ شر نی برو لوگا، تو شر کار کتاں۔ شر مہرنگ وت برات لوگا روگی نیا؟ منی ہیالا اناں، پرچا کہ زی چہ ہمودا آتکا۔ بل تو چیا دلاپ ئے؟ تو برو، ترا نکشی، برو۔ بچہ، بچہ۔ بچہ پاراں تو چیا چو ترک ئے؟ چی چی بده تر کو پانچ درکیں چمپل تی پادا نی گرمٹی ہم با۔ ابا، آشا مریض سک شانگائیں، مراں دکترا کاروں۔ آشا؟ چونے بچہ آشا؟ طبیعت خراب ہے۔ اما گو برو دکترا بیار، تا ادا نیائے۔ واجہ من گوانڈو مریض ہیں، ساگ مریض ہیں، منا لاتے بلوچی درمان سوج داتا، گوشی تئی کرا ہستیں۔ درمان ناما بگر باریں۔ واجہ من کاغدی گونے، شاشی سرا لکھتگاں پا۔ اچھا۔ بچہ تو بریک کا دکانان پتر، بیا من چیئے کر، بیا۔ بیا دا بیا۔ بیا۔ واجہ شان حساب بجن چینچکا ایگاں۔ یہ واجہ بیتاں 75,000 ہے۔ واجہ من چوک ساگ مریض ہیں۔ منا پتا تمو ہوں گون نی۔ واجہ تا یک کارے بکا محبتے۔ من چوک ساگ مریض ہیں۔ تو من یہ کارت میلی آزی، وت کرا ایر کن، ہر ٹیم بھی من زر بی، من وتی زران کاران رسینا۔ اللہ تی چوکا شفا بدن۔ منا افسوس ہیں، انچیں دوری آتکا کہ انی مردمان گورا زر در نئے۔ نہ کار روزگارے ہستیں۔ واجہ ترا زر بی ہر ٹیما، گڑا بیا من زران بدن۔ کارٹا بران گون؟ کارٹا بر گون۔ مہربانی واجہ، تی مہربانی، باز تی مہربانی۔ اللہ سلامت بکن۔ واجہ من نزاناں چتو تی شکرا بگراں۔ اللہ پاک وت ایشان بدلا بدے آتیں ترا۔ برات سختیان وہدا کہ درد موا گڑا براتے نہ۔ ممنون واجہ، تی نیکی من در نیاں۔ جہانا کاش اگر واری مبیتیں، جہانا کاش اگر واری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ گوشاں بیماری تنگی و واری، گوشاں بیماری تنگی و واری، کسا یارا بی بیماری مبیتیں، کسا یارب ای بیماری مبیتیں۔ پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ چو تو گرانیں چمداری جہانا، چو تو گرانیں چمداری جہانا، چو تو واشات کہ چمداری مبیتیں، چو تو واشات کہ چمداری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ دپی جستی نکاں ہچ کس گریباں، دپی جستی نکانت ہچ کس گریباں، چوشیں واری و ناداری مبیتیں، چوشیں واری و ناداری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ گوشئے بیزار ہر کس وار ناما، گوشئے بیزار ہر کس وار ناما، مبیتیں چو بیزاری مبیتیں، مبیتیں چو بیزاری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ شم کرا ورگ مرگ نے، من تنیگو شدیگو۔ شو دیر کو، مارا شدا کشت۔ گونڈکیں گور شدیگاں، ما چطور وروں؟ او گونڈل، گونڈل بیا۔ پر پلاسٹکے بیار، جلدی بیا، دیر نہ کنئے۔ من بٹا وراں، مرانا دیم سک گل بی۔ من پہ نشتا لوگا، نرا کارے نکن، مارے ٹامبو چنے باکنے کارے۔ چہ ترا سڑک ماپ کنگ ءَ ہچ نہ رسی۔ برو کارے کن، روزگارے کن۔ مارا کلام ءَ جت، گوار وتی ترا دا۔ وسرا تو من ہبر مدئے۔ تو چہ کجا زانئے کہ من کار نہ کناں؟ بچا من ترا گندگا اوں، تو صبح تا شپ ویل ئے۔ من شتاں، برنج، کابلی، روگن، من وام کو پہ بزگی ءَ، بٹی اڈ کو شتاں بجادہ سرا شروع کتاں بہایا۔ بیدا جات کپ منی بڈا۔ منا گوشی برو دکانی پہ وا بجن۔ ادا جادہ سرا بہا مکن۔ دکان و در نکپی بازارا، اگہ در بکپی زر لوٹاں۔ شر، تو چہ بازارچہ نرو کار نکنے؟ بچہ بازارچہ کارٹ لوٹی اولا، ماشین لوٹی۔ او کئے منا کارٹ ماشین نہ داں یہ ٹیم با۔ رانندگی من بلدوں برابر۔ بچہ ماشین منی سنگتا ہستیں۔ کارٹ من ترا گروں دیوں۔ تو بس کار کن۔ تو چوک من گموارے گڑا من ہمدا دکان دار وتیگا شاگردی، تو من چیا دا ندار دکان؟ چہ دکان منی اے خرچہ در کت نہ کن۔ ترا نی کجا کنوں؟ تو پدا حساب کتابے اوں نزانئے۔ ات دکان پکوڑائینے۔ شر گڑا تو می کارٹم بازارچہ اڈ کنان، بس تی مہربانی ہے۔ نزان بابا کدی زر بی۔ مئے روچ کایاں۔ کاش دنیا واری مہ بیتیں۔ پہ زرگی کسا واوزاری مہ بیتیں۔ منی گوار، زر چہ درد وا، مستریں چیز دوستی انت۔ من برات، بے زر کس کسا دپی جست نہ کنت۔ دوستی و پہ زر انت۔ منی گوار، چون انت؟ منا چہ بے زر تر دوست بی۔ پو، اقبال مشکاں لوگ پر کتا۔ دیرا، دیرا ناکو نندی۔ اقبال ءَ دگہ لوگے بندگ لوٹی، ہر کرا مشکاں۔ اینگو چوکی، آنگو چوکی، تو بچہ وتی ہمساہگ سنگت آورتگاں۔ ناکو کدی مر زر بی؟ تو سوچ زر ءَ مراں۔ تو انچو منا گندے زر، زر، زر۔ تو بگو ناکو ترا کدی جنے بی، زر را چی کنئے؟ شریں ترا کدی جنے بی؟ ہر وہدے زر بیتیں۔ اپو پدا زر؟ بے زر را ناکو جن نبی۔ تئی پتا بے زر را جن بی، منی باریگا نبی؟ عجب تی اگلا۔ بچہ تو کئی چوک ئے؟ ابک ئے۔ ابک ئے؟ ما اوں زانوں تو ابک چوک ئے، تی ابکا نام پنی۔ بچہ یہ تو کجا چہ رپتا آورتگاں؟ تئی پت لوگ وا پر چشیں بے اگلا۔ ابک چوکوں۔ زن شما ابکا نام پنی، تی ابک نام کئے؟ برکت ئے۔ بچہ تو کئی چوک ئے؟ امک ئے۔ امک ئے؟ امکا بیل، تی ابک نام کئے؟ جلیل ئے۔ بچہ یہ تو چہ کجا آرتگاں؟ یہ لوگ وا پر، ہر جا پادا یہ کنے تئی پت چوکی۔ یہ وا باز اشاں۔ تو روئے دگہ دو تاو آرتگ۔ اشاں چی دے ورگ؟ یہ ما آرتگاں لائبا تانا۔ پدا رواں وتی لوگ ورگا، ما انگا را ہموئیں لوگ دپورے ورنگو۔ اللہ الرحمن الرحیم۔ یا اللہ پاک برکت بدے، مرچی اول روچے۔ اما من شدیگاں۔ ماہکان جان، تئی پت شتا بازارا، سبارگ زیرگا۔ داں کدیگا مر لیب دارے؟ نا مرحان جان، لیب ندارگاں۔ من آریگو نکتا۔ کمو صبر کن، اللہ مہربانے۔ اللہ بے شک مہربانے۔ امو بہ لوگ نندگا کسا نرسیتیں۔ امو من را کملکے واپسوں، بلکہ شدا بے حال بو۔ امو مارا آشا چارو بر کجا شو؟ اے خدا، اقبال ءَ کاری سرا کن، اے چک بزگاں۔ من نی ایشاں چارت نہ کناں۔ مرز کہ بندیں گڑا منی قصور نہ انت۔ من ہمشیں گازائل جاہ شتاں۔ بلے گجرا گو مرو ءَ کہ پوجی ءَ گوشتہ شمارا کرونا ءَ، مارا ہم کرونا ءَ پیچی۔ نہ اشتے منا روگا، من چطور بکناں شریں؟ تو و ہر جا رئے، ہا جا برباد بی۔ مہرنگ، یہ منی بدبہتیں شانس ایں۔ چہ برزا چٹتا۔ من چکائے گلہ بکناں؟ تو وتی زور بجتیں، کمو لیزگی کتیں، عجب کسہ ای ترا گوں۔ ارے، چنچو اشکال۔ دیر سجاد، گستا پہ کمو ہاک ماک تشم چما رواں۔ اے چکاں وا مارا کشت، اصلا بارے کجا چی اشکالا کاراں۔ برے من روپگ دستے ای کنڈ دیوالے روپاں، برے من روپگ دستے آ کنڈ دیوالے روپاں۔ اے چکاں ہم مارا کشت نادل سرا۔ راستی ترا گوشاں، تو مولا نئیت شریں، مولا یہ در گیج گوں۔ تو آئی دیگر بلکہ مئے شانس بیایتیں خدائیں واجہی برکتا۔ اے دگہ مردم ہنچو کار آیاں، بے تائید کار آیاں۔ تو دگہ تائید دے لوٹے۔ شمارا شریں چون ایں، شما پدا جا کائے، شما آواز اودا پیدا کن۔ شما زانا ہنچو نشت نہ کنے، 24 ساعت شما جن و مرد جا کائے، گپتے شما مئے آبرو برتا۔ ایشی وتی براتا جست کن۔ اے راہوں تو بند کنائیں۔ مسلماناں ثوابی زوت، تئی واسطہ بزگاں کاٹے گئے کہ بلی روے کار روزگار درگیجے، گازائیلی برے اودا بائے کنے۔ ادا جن چکاں لاپ دے۔ ہمے راہوں تو بند کنائیں۔ ترا کیا گو کلوزری زیر برو گتے تو ایدگہ مردمان لاپ لگا جا۔ من چیا، تو ہر جاگہ منا میاری کنئے؟ فوجیا بستہ گوشی پیشینیاں کرونا گونے۔ پاکیں پیشینیاں نام گی تو یوکا منا مقصر کنئے چیا؟ شر من ترا دگہ سوجے دیوں۔ ماشاءاللہ منی کرا سوج مچ ایں۔ یہ فکرے نہ اقبال، فکرے نہ۔ ما بیتینو باری چی چی کتگا۔ تئی سوجاں براتیں، تئی پیسریگیں سوجاں گوں ہنگہ دنیگا ما وامداریں۔ شر من ترا دگہ جستے کناں۔ اینچو فکر، ٹوٹل، دانائی تئی سر تو کمانے، تو چیا وا کار نہ کنئے؟ منی برات، منی فکر برابر ء، بلے تو زانے منی سرین نہ بی، دست پاد نہ باں۔ دگہ ما کارا پکو پکو، بلے آؤ افسوس کہ ما معذوروں، کار کت نہ کنوں۔ دی ہمشہ ما ترا سوج دیوں، تو برو کار کن، ور بے نگن چونڈے در کب، ور بے ورنی۔ منی گور، منی سوج برابر آں۔ بگو وت سوجاں باریں شریں۔ ہاں بلے۔ تو زانے مزنیں عید نزدیک ایں۔ تو برو ادا کھا زیر بر با کن۔ منا زر کجیں کہ من کھا بزیروں، یا خدا مہربان۔ یہ فکر مکتا منی برات۔ تو برو ادا ناکا ایوب باغا 2-3 بجین کھا وام داں ترا، زیر برو ادا بیداری گورا شلوک شیپا۔ ہمودا نند بائے کن۔ وتا نابود مکن، عید سیزن ایں۔ تئی کھا دمان ء روانی مردم ء براک زورتا۔ گڑا ہمودا کار کن، من ترا ہر سوجے دے تو گرے ہرابے کنے۔ من نشان راست گوشی نے تو کہ کاریگے نے، مئے مئے آچے ما دگہ دم بو تئی سوج دئیگا۔ من و ہما واما در نیایاں۔ بی بی مہرنگ، شی سرپد کن، منی گوما سرپد نبی۔ کمو عقل بدے، 2-3 جاک کن بلی مردم بی۔ یہ اصلا منی ہبرا نہ گری۔ اقبال ء ہمینچو وام پریں کہ دگہ نی ہچ کس وامی نہ داں۔ اقبال، تو ہمت کن، مرچی برو ناکا ایوب گوما گپ بجن۔ اگہ ترا وامی نہ داں، تئی جرندا و نہ جاں۔ بچہ، یہ را جہلا ترا بارگی کشی۔ دراہیں روچا تو یہ لوگ سرا، یہ را، یہ را، یہ را، یہ را۔ دراہیں روچا تو یہ لوگ سرا آیا، آ لوگ سرا آیا۔ فرحان، ایرا۔ فرحان، برزا چی کنے؟ کپے، ایرا۔ بنت کپے دست پادے پرشاں۔ مارا زر کجیں کہ ہر بزیں ڈکالا۔ بلائیں بندوکاں بیا، سئے بندوک پہ 4000۔ چیز کنے واجہ؟ سئے بندوک 4000، انچو مفت ہے، مفت۔ سئے بندوک 4000؟ ہاں، سئے بندوک 4000۔ مفت تو من گویام تے چیز کو گویام بلانی۔ جوڑا نہ کو ڈاکٹر، جوڑا ڈاکٹر، واش ڈاکٹر۔ آؤ، آپ جتگا ہوش مبا نہ تو گویام آپ نہ جتگا واجہ۔ یہ دوشی نامبا گپتگا۔ ارے ترا کیا گوشتے تو میں جان کہا باگا۔ خدا ہے کہ بالکل تو ما پول دے گا۔ یلا خدا جان کچھ کہا۔ خدا۔ وہ تو منا فیل مارچ میں کہا باگ نا۔ مارچنگ مارچنگ نہیں، یلا جام کو دیگا برو۔ مکی بیڑی ہو۔ جی۔ ارے مکی بیڑی، مکی بیڑی۔ بابا یہ جاگا نبی دا۔ یلا، خدا، خدا برو۔ خدا۔ خدا نا، خدا۔ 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 جان، جان۔ من زردہ بوتکے زیروں۔ بوتکے زیرے؟ ہاں۔ اے، منی زر کجا؟ منا چچو زر گونا؟ زانے مہران جان، منا زر باز گونا، من ایلے منی کیسگا چہ کپتگاں۔ بل تو پریشان مبی، من تئی واسطہ اوں بتکے زیروں، ماہکان واسطہ اوں یکے زیروں، یکے ٹلو واسطہ۔ ٹلو بیا، بیا تپنگکے زیروں۔ ایش واسطہ تو تپنگکے زیرے؟ او، ایش واسطہ تپنگکے زیروں۔ شما سیر بے۔ کدی زیرے ناکو؟ ہاں، کدی زیروں؟ انشاءاللہ باندا، باندا راں بازار انشاءاللہ زیروں۔ ناکو زانئے ما چی گوشی؟ چی گوشی تئی ماپو؟ اما گوشی ناکسمی باندا ہچ وقت نیایا۔ تئی ماتا بے لا وسرا گوشی۔ ناکو کدی مار زر بی؟ مارا و زر راستیں؟ کجا زر؟ گار کتگاں۔ گڑبڑ درے گیج۔ مہران جان، من ایلا زر رات کن۔ ہاں اقبال، شیر ہے یا روبا؟ تی نشار ہم دے، سمیر؟ انا، وت پاران شتگاں ہمسایگان میتگا۔ شوگریں دا نہ کہ منا جاگ وش نبی۔ تو حال کن، کا با بیتاں یا نہ؟ کا ہمشے من بورتاں بازار بیداری گورا شلوکتریں جاگاہ ہیں۔ مشتری آ کیا کا پیدا گتاں۔ من نہ ایش ودا کا با کنا اوشی دا منی کی مئے جاگاہ ہیں۔ انگی مردم چا چی کنا؟ منا گڑ پزور پادے کو، اشچدا برو۔ من شتاں دگہ جاگاہے۔ تو زانئے من تونی گتاں۔ کا من ایر کتاں تو شتاں دکان آپے پچ گراں وراں۔ چانگر کاں یہ کا گوکان پساں شنگ شنگ کتگاں یا دیمے کتگاں۔ پاکے وارتاں۔ نی من حیران کتگ کہ کایان زراں یا ہدا چطور بدیاں۔ شاباش انت ترا، تو و کا با کو۔ مارنگ راست گوشی تو کاری موئے نہ۔ مہران جان، زر انگہ گاراں، زراں جاندہ مرچی لوگا جاک شور سک باز بی۔ من وروں سنگتے گورا، منا جاک شور وش نبی، تئی پت تئی ما وز زاناں۔ تو کجا روئے؟ منا سوجے بدے کہ مردمان زراں من چطور بدیاں؟ او و زر لوٹاں، سوج نزیراں۔ منا چہ کاریں؟ کاتش و پس گوکاں داتاں، من ترا سوج بدیاں؟ مہران جان، من شما واسطہ بتک کاروں، شم پتا وت شریں کار کتاں۔ سمیر، او سمیر، یہ شو خدایا بو۔ اما، انی کرونا ایں، وانگ چھٹی ایں۔ منا بل مرا کار شوق کنو۔ فرحان جان، نپس چوکا گرے۔ فرحان جان ندراں۔ اے چونیں گپاں تو کنے؟ تو انی کسان ئے، تو منی اردی چک ئے، تو منی دل ءِ پل ئے نپس، انی تی کار ءِ ٹیم نے نپس جان، انی تی لیب ءِ ٹیم ئے ندراں۔ انی برو لیبے کن، وتی درساں وان، کولیگاں چی ہبر مکن امائے کرا نا۔ مارا ٹیم نے کہ لیب بکنیں۔ لیب ہما بکن کہ کار برابراں۔ ما اگاں لیب بکنیں مارا شدو کشی۔ مئے لوگا چنچو روچا آسی روک نبی پہ ورگ دراتگا۔ تئی پہ کجیں؟ ہمودا لوگا یا تو کدی کائے میتگا؟ ما باندا۔ اے جنالو کئی چوکیں ترا گونی؟ ہاں، مایا مئے ہمساہی چوکیں۔ آ روچی ما ہمشیا بٹ دا۔ ترا یاد ہے مرانا تو دستی وا؟ آئیسا جان کئی نہ لگی؟ مایا لیبک پاک گپتاں۔ ماہیا جان ندراں بہ ایران شود گو۔ بلے شر شود ندراں۔ جلدی کن، منا شدا کو۔ سارے آگے ہیں، ڈسٹرب نہ کن۔ بچا گونڈو، شدا چہ متج، شد مردم ایمانا مور کن۔ مزنیں صحابی، مزنیں بزرگ چچو چچو روچا شدیگ بیتگاں، تاؤں شد گلیا مکن۔ چونیں سردلیں مردماں، ہما کہ وت سیراں، بلے شدیگاں نصیحت کناں۔ کہ شد دردا بسگ تو صبر کنے۔ او واجہ، تا دو دستی بور، باکارگی ہم جن۔ ما نندن و صبر کنیں۔ اما من شدیگاں۔ ماہکان جان، تی پہ شتا بازارا، سبارگ زیرگا۔ دکدی گمر لیب دارے۔ نا مرحان جان، لیب ندارگاں۔ من آہاری گو نکتا۔ کمو صبر کن، اللہ مہربانے۔ اللہ بے شک مہربانے۔ امو بہ لوگ نندگا کسان رسیتیں۔ امو من را کملکے واپسوں کہ شدا بے حال بو۔ امو مارا آشا چارو بر کجا شو؟ اے خدا، اقبال ءَ کاری ءَ سرا کن، اے چک بزگاں، من نی ایشاں چارت نہ کناں۔ ناکو، ما اتوں سبارگ زیرگا۔ چی لوٹئے؟ دو لوبیا دا یا روگنے 5000 ءِ نگن۔ ناکو، ہاں۔ ما ہشت نفریں۔ دو سئے روچ رند یارانے کاین ترا دئین نئے۔ وام نبی۔ ناکو، ما تئی ہمساہگ ایں۔ منی ہمساہگ و بازاں، من کیا وام بدیاں؟ ناکو، ما ترا دو سئے روچ رند دئین نئے۔ انچو مانجائی مکن، من وام دات نکناں۔ آ، تئی میار نہ انت، پرچا کہ تو شاد نہ دیتگ۔ تئی چک بے شام بے سبارگ نہ بیتگاں۔ ناکو، اے ورگ چتو تئی گٹا ایر رواں؟ وہدے کہ تئی ہمساہگ چک شدا مرگ انت۔ ناکو، اگاں مرچی ما چوشیں مارا خدا یکتا، دگہ کس وش نہ چو بیت۔ من دعا ہمش انت کہ شما ہچبر چو مہ بات ئے۔ گونڈو، بیا دا بیا۔ ناکو، من وتی گم نہ انت، من وتی کستریں برات گواران گم انت۔ منی چو، اے انچو تئیگاں، شن زراں پدا میار۔ او۔ مہربانی ناکو۔ ناکو منا معاف کن، من نوشی ہبر کو۔ منی چو، تئی عمر کسان ایں، بلے تئی اگلا نہ گوشے۔ مرچی تو من چم پچ کتاں۔ من گوار اقبال چطور ایں؟ ہمائیں کہ بیتا، ہر کارے دست جاں آ کار ہراب بیت۔ ما نزانیں اقبال بات ایں یا نا، یا نابودی ایں۔ ما پیسر گوشتہ بلکہ آ نابودی، بلے مرچاں منا معلوم بی کہ بیچارگیں اقبال ءَ بہت نی۔ ہر پیمے کاں اے کار باری چیا نہ بی۔ منا سنگتے ءَ خلیجا، گوں آئی ءَ ما گپ کتا کہ اقبال واسطہ ویزا ءَ راہ بداں۔ برات تو چو بکنے، ترا بڈے ثواب رسی۔ باران برو آپی بیار بابا۔ من گوشت دو سئے روچ ہمدا بنند۔ اے نہ برات، رواں نندگ نہ بی۔ من چک اودا سجے ویلاں، کار مار سجے ریتکگاں۔ من گوار بیا ادا، سوگیں چولہ نشتے ایران شودے۔ کم بچتانی پیداکاں۔ شر اقبال ءَ بگا، تی عکس مکس ءَ کشی۔ و ویزا اڈ کنائینو، باید سنگت سر عکساں۔ شر گوشانی، اللہ تی سنگت ءَ جزائے خیر بدن۔ واجہ منی عکساں بگیر شوق شوقا۔ بلے واجہ، بلے آپ کتے۔ شر۔ برو کوٹی مرا کن۔ آمادے؟ آؤ۔ پادا واجہ تو اے دے تنے چکارا دے۔ ہاں، ترا چون بی؟ اے جو واجہ تو تی عکساں بگر۔ واجہ ترا چون ایں تو عکس گرگا نہ ئے؟ ہچ، ہچ واجہ، من یاد یاد کن۔ دگہ تو چل۔ ناکو تو چون کن، تو برو لوگا، وتی گریوگ زاری کٹا، نی بیا وتی عکسا بگر۔ واجہ ترا پتا چوک ہستیں؟ ہاو ہستیں۔ تو یک روچی چوکاں بسدئے، تو چطور بئے؟ تئی مقصد چی ایں؟ من چو گپا بئے۔ من روگاں ولایتاں۔ منا بہتا ویل کتگ۔ منا اے چوک جنینان جدائی اصلاً وش نہ بیت۔ منی ہیالا واجہ تئی روگ اشانی واسطہ باز بہتر انت۔ ادا نندگا تئی اشاں ہچ فائدہ نہ رسیت۔ گڑا بگر من چو منی عکساں، منا روگا اشتاپ انت۔ بہرام جان، من ہمشی روگاں ولایتاں، تئی مات، تئی گوہار، خدا میارنت، تئی میارنت۔ ابا، ناکو ہم دے وا۔ نہ من چو، تئی ناکو چارگ دیم یا نہ۔ سہب رو گار انت، شپک ہم تیچکیں۔ ہرچی بہ تو وا۔ واجہ زر منا گون نے، بل من ولایتاں شتاں، انشاءاللہ تئی واسطہ انچیں شوقیں دوربینے کاراں گوں۔ اے چطور؟ اے و نوکیں فلمے تو کنگا ئے؟ انچو کہانی زر منا گون نے نا۔ تو پیسرا بگوشتیں گڑا۔ منا واجہ ہچ گون نے، خدا احسان۔ اگہ من پیسرا بگوشتیں تو منی عکس نہ گپتگ تاں۔ پریشان مبی، ما وا کار کناں، ابا زراں دیوں۔ بس لیٹ۔ من گوشوں تو درسی وانئے۔ پہ کارگری ءَ برستیں گڑا منا رستگ، من سر حال یہ نبتگ مرچی روچا۔ من شوں تو وانئے مہندسی بئے، ترا وے کار کنے منی وامان دے۔ شر ایں، یہ ہم ستکگاں تئی سرا۔ شر ایں، یک ستکگاں من سرا، تو شان زیر یا کارگی سجل ءَ پوت کوپی منا گردہ یا کارت ملی کہ من ویزا یہ گرگاں، روگاں ولایتاں۔ ارے، اے پہ ہلاسے نا، اے سجل ہلاس، کارت ملی تئی ہلاسے نی۔ اے چہ من بزگیاں واجہ ہلاساں۔ منا زر نبیت واجہ، من شان آواز کنوں۔ اے چہ من بزگیاں چوشاں۔ شان پوت کوپی کش منا بدے۔ ابا۔ جان۔ زر نہ لوٹے، کیپی زیروں دفتری پر کنے رو مانگا۔ دل مانسے بم۔ نی شو پت چوک گیشیں مکنے۔ نہ، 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 واجہ، اے چوک گیش نہ زان۔ خدا ترا خیر بدیات کہ ہمیں نیکی تو کتگاں پہ ہما باز۔ ابا تو پریشان ئے؟ ما من چو چتو پریشان مبوں؟ من ہر کاری کو شما چمدار مبو، بل من کوششاں ہچ فائدہ نیست۔ ابا جان، تئی ساہگ مئے سر ءَ، مارا ہچ گمے نی۔ نزاناں من چو، من میاریگوں یا میاری من شانس۔ ابا کس میاریگ نہ انت۔ انسان وت تقدیر دست ءَ لیبوئے۔ فرحان جان، منی آخری امیت چک من گراں ہلیجان، اودا آپ لاپ بوں۔ شمئے زندگی ءَ بدل کناں، بلے افسوس کہ شومیں کرونا آت، جہاز پہ بند بیتاں۔ مئے مدیر مدام گوشی، انچو انسان مات لاپا کپی، اللہ پاک آئی رزق بارا لکھی۔ انسان ہرچی بکن، نہ آئی رزق گیش بی نہ کم۔ ہما بیت خدائے واسطہ گیشیتا۔ ہاو من چو، ہاو، ہاو۔ تئی مدیر راست گوشی، من چو راست گوشی، تئی مدیر راست گوشی۔ ہاو من چو، انسان مپتا حریص ایں۔ اگہ انسان بزانتیں خدایا آئی واسطہ چی لکھتا، آئی وتا اینچو نکشتگا۔ اللہ ترا سلامت بکن۔ مارا دگن گم نی۔ کہ مئے روزیگ حیال و اللہ جان ہستے، پر ادا شکر۔ من چہ من کان گو تو کپے۔